ساڙي ڇڏي چانڊو اٿس يا پوء ڪر پوئتي ڪر خدا ڪندو خدا ڪندو ته شل هن پوليس وارن کي خارس جي بيماري نڪرندي. ڪٿي ڪٿي منهنجي مڙس ويچاري کي ڌڪ هنيا اٿن مسڪين کي. اهڙي ته خارس جي بيماري اٿن جو کني کني پنهنجي سوٽ جون چتيون لاهي ڇڏيندا. سگهڙ جيڪي مون کي ڌڪ هنيا اٿن نه اهي زخم منهنجا ڇٽي ويندا پر جيڪي مون سان جٺ ڪئي اٿن نه اها مان وساري نه ٿو سگهان. مئا تو به ته مون سان وڏي ڪئي آ نه، سڄي رات مون کي ننڊ ئي نه آئي آ. هڪ ته گهر ۾ ڪجهه به ڪونهي ڪو، ٻيو ته ٺهيو پر هڪڙي واندي ڪا کٽ به ناهي جنهن تي مان کڻي سمهان. پوء مجبوري ۾ کڻي مون سان سمهي پئي آ نه. مون سان سمهي پوين ها نه، ڪني مڇيء جي ڌپ ٿي ساڙيو ماري ها. مجبوريء کان ستس کڻي ته سڄي رات لڌڙي وانگر کٽ تي ليٽيو آهين، مون کي ننڊ ئي نه آئي آ. مان وڃي پٽ تي سمهي پئي آهيان. ته پوء سيٺ ڌنوء جي بنگلي تان کٽ کڻي اچ نه. سيٺ ڌنو کٽن گهرائڻ جي خيرات ڪئي آهي ڇا؟ متان وڃي سيٺ ڌنو ڏي. ادا ڏتل، مون کي گهوٻاٽي ٻڌايو آ ته لالو چريو ٿي ويو آ. پوء مان ڇا ڪيان؟ تون ڪجهه به نه ڪر، جيڪو ڪندين سو ڀاڄائي ڪندي. ڇو؟ ڀاڄائي لالو جو علاج ڪندي ڇا؟ نه ادا وڏا، سيٺ ڌنو شام جو ٻني تي ويندو آ ۽ لالو اڪيلو هوندو آ. ڀاڄائي سگهڙ لالوء کي ٻه مٺا ٻول ٻڌائي کٽ کڻي ايندي. ها، اهو ته منهنجي کاٻي هٿ جو کيل آ. ته پوء وڃ ڏي سيٺ ڌنو کي ساٽو کڻي اچي کٽ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.